بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وبعد، السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله قرأت سورة الكوثر، سورة الماعون في سورة قريش. إذا قرأنا بودة حالة الدين حكمي توكو توكو ولله لا سريتي حقا مرادك فدها. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. إن شاء الله ستي نوني غنى لا شدوان قبوف إن جنة إجسيمو مد المنفصل قب مد المنفصل قبا نبنا جتشا مقدار حركة أفوري يوك حركة شني بنا. إنا أعطيناك الكوثر كس جنة راي رود أبنو كالكوثر جن را دور حرفين جرو ثان كن فتحة وان تيف رانا مؤسسة سكون الأباء جروف را سكون درا حرفين جرو فتحة وكا ضماتانا ران تفخيمة قرأمته فرد فمتي قرأمته جتشا. إجا ستمو ون حرجن نون تنا إظهار جوني فتحان جون ونحر أكنتاني ون حرجن ون حر ران أكسوما نفردتها قبل ساور نجرو فتحة وان تيف حان كوني كنافو فردفني ون حر جنة. أستمو إن يرو جنو غناه هندغنو نونين كن شدة وان تيف. إن شانئك هو الأبتر. أستبا قلقلاتين. بارك الله فيكم. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. إن شاء الله أسرتي يدعو جنة يدعو وكنتاني دالي انضم له هدون ندقة ما سرتي يدعو والرجال نجرا يدعو اليتيم جن يدو دال ضم له عين مشددة بكساتي بافنه يقسم بودش شدا قدوس ندقن فذلك الذي يدع اليتيم. أستي فذلك الذي جنو ذا مخرج وهند درو مخرج بك قبين تيمبو برو أبنا ذالي في الزاء غراغروما عيني في أ غراغروما سا برو أبنا فذلك الذي يدع اليتيم. إجا أستمو إدغام كان يرودو ينو غناء تنجونو فويل يومئذ للمكذبين جن فويل للمصلين عفوا آية بران قرأه فويل للمصلين جن غناء تنجونو فويل للمصلين فويل لي أكستي غناء عند لامي في راء الرتي حروف إدغام جهان كيسا يرملون ورجل أنسان كيسا لمساني راني في لام غناه هنكباني يرو حال كنات دفني يوكانون الساكنة بود يرو دفني على طول ما دبرسنا جتا غناه تنقون. طيب أستمو إخفاء حكمي إخفاء قبا نون الساكنة نبودة نوني سكونة بودة صادي ترفيرة صادي نمو حروف إظهار اسمتي كإدغام اسمتي كإقلاب اسمتي ورسنين ألا ور إخفاء جرمان كنافو الصاد حروف إخفاء كيسا تيف عن صلاتهم جن عن نون نيد أكسنة جت يرود أكسنة أمو غناني كبعته عن صلاتهم يرو جن واستموميمي خنا إظهار الشفوي جوني إظهار التئفة جوني كران سيني ولي ولين كبسيس نجت الذين هم أست سكسهم إظهار الذين هم عن صلاتهم ساهون أستمو مدين كوني مد متصل إنني دركام بوتو قبل واجبة. مد واجب المتصل. الذين هم يراءون كسبنا. طيب، بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. إن شاء الله قريش يرجنو dura asitti yaa tana namni hedduun ni dagata. Li'ilaa fi boleeyyiin jedhanii jiranii li'ii dagachuun qabdan, li'ii ii jennee ni buna tana. Asittis akkasuma ii yaa sagiiraan tun yaa xiqqoo tuni ii jedhee butuudha. Kanaafuu ilaafihim ittiin qaraan ilaafihim. Akkanas li'ilaafi Quraysh. Kun immoo maddulliin ka jenne sun kananni warra maddi gosa maddii keessa madd alliin jedhama. Fathaa booda, harfii fataa tokko booda yaa sukuunii fi waw sukuun yeroo dhufanii maddulliin jedhama. Duba suni yeroo dhaabnu waqfii irratti bunneetti dhaabuu ni dandeenya jecha. Quraysh, Quraysh wassayf jennee bunnee dhaabuu ni dandeenya jechuun barbaade insha Allah. Asittis akkasuma rabba haadha albayt yoo dabarsinu garuu rabba haadha albayti alladhii at'amahum haala lachuutiin qara'uu ni dandeenya. Haala waqfii irratti baytiin kun maddulliiniin kun ni buta jechuudha insha Allah. Asitti ammoo maddiin kun madd munfasilii bunnee qaraana insha Allah. الذي أطعمهم من جوع وآمنهم من. أستي ميم كان أس غنا جوني أس كيس دوينيت قرانا. كن مو إخفاء من جو إخفاء ده مقدار حركة لمرة ترى. كن مو إدغام غنا كبا من جوع وآمنهم من خوف. من أستي إظهارة مو نوني بودا حرفي إظهارة جهان كيسا تكوتو رفيرا خاتو رفير حرفين إظهارة جهساني كيسا خان ستكو حان ستكو هان أكسما عيني في غين همزة رجتشا. بارك الله فيكم. ربي مرة فيدم ربي نوعتا السوب ولين كيسني في شير قدا. والسلام عليكم ورحمة الله وبركاته.